اپݨے نال۔ الا گھندی ہاں۔ اپݨے نال۔ جند جیویں وو الا گھن وطناں اپݨے نال۔ الا گھندی ہاں، ݙس ہاں تیݙا کیا گھندی ہاں اپݨے نال۔ اپݨے نال الا گھندی ہاں، اپݨے نال الا گھندی ہاں، ݙس ہاں تیݙا کیا گھندی ہاں اپݨے نال۔ اللہ واسطے۔ آصف بھائی۔ شعر انتہائی قابل غور۔ بدر بھائی۔ دل قدمیں وچ رکھ چھوڑے نی، دل قدمیں وچ رکھ چھوڑے نی۔ دل قدمیں وچ رکھ چھوڑے نی، دل قدمیں وچ رکھ چھوڑے نی۔ رنج تھیندا چا گھندی ہاں، رنج تھیندا چا گھندی ہاں، ݙس ہاں تیݙا کیا گھندی ہاں اپݨے نال۔ الا گھندی شعر اضافہ ہوسے۔ راہیں پندھیں مل جو پوندی، راہیں پندھیں مل جو پوندی۔ راہیں پندھیں مل جو پوندی، راہیں پندھیں مل جو پوندی۔ میں وی منہ لہا گھندی ہاں، میں وی منہ لہا گھندی ہاں، ݙس ہاں تیݙا کیا گھندی ہاں، اپݨے نال۔ شعر اللہ واسطے دو۔ قلندر شاہ صاحب، میݙا شعر اگر مزہ نہ آوے تاں میں سٹیج چھوڑ ݙیساں۔ آصف بھائی، اتھاں ہی توجہ، یاسین بلوچ صاحب، ملک صاحب، بدر بھائی، اتھاں ہی توجہ، اتھاں ہی توجہ، اللہ واسطے۔ ہنج میݙی تے برق نہ تھیوے، ہنج میݙی تے برق نہ تھیوے۔ ہنج میݙی تے برق نہ تھیوے، ہنج میݙی تے برق نہ تھیوے۔ پلکیں ہیٹھ لکا گھندی ہاں، پلکیں ہیٹھ۔ تاڑی آسی سوال کرنا۔ ہنج میݙی تے برق نہ تھیوے، ہنج میݙی تے برق نہ تھیوے۔ ہنج میݙی تے برق نہ تھیوے، ہنج میݙی تے برق نہ تھیوے۔ پلکیں ہیٹھ لکا گھندی ہاں، پلکیں ہیٹھ لکا گھندی ہاں، ݙس ہاں تیݙا کیا گھندی ہاں، اپݨے نال الا گھندی ہاں، اپݨے نال۔ شعر قابل غور۔ مدد سائیں، اللہ واسطے توجہ۔ ثاقب صاحب، توجہ۔ جݙاں خواب وچ مل پوندا ہئی۔ اتھاں ہی توجہ، قلندر شاہ صاحب، سلیم شاہ صاحب، ملک صاحب، اتھاں ہی توجہ۔ جݙاں خواب سارے در، سارے در ونڈا گھندی ہاں، سارے در ونڈا گھندی ہاں، ݙس ہاں تیݙا کیا گھندی ہاں، اپݨے نال الا گھندی ہاں، اپݨے نال۔ اے ملا بابو دا، اے میں بالکل نویں طرز بݨائی ہے اور پہلی دفعہ انہاں دوستاں دے نال، شوکت بھائی، اے میں بہت دور توں اے جوان سݙے جیڑھا اے میرے نال آ کھڑے۔ آخری شعر۔ او مسکان منیندا کائنی، او مسکان منیندا کائنی۔ بڑے عرصے بعد ملے ہیں، چلو، میں مرشد، مرشد، سیداں دا نوکر، نوکر۔